السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب تے پردیس واسیو۔ سوہݨا سئیں، شاکر شجاع آبادی صاحب دے ہک ݙوہڑے دے نال تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیکوں ڈھول اجازت عام ݙتم، من مرضی نال کوہیندا رہ۔ تیکوں ڈھول اجازت عام ݙتم، من مرضی نال کوہیندا رہ۔ رت جھل کے میݙی ٻکاں وچ، چن غیراں کوں پلویندا رہ۔ کڈھ جگر کلیجہ ہاں میݙا، بھن سیخ کباب بݨیندا رہ۔ مر پووے شاکر کوئی ݙر نئیں، توں اپݨا کم سنوریندا رہ۔ مر پووے شاکر کوئی ݙر نئیں، توں اپݨا کم سنوریندا رہ۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔